This program is sponsored by Supreme Universal Beyond Spaces, co-sponsored by JK Training Right to Career Pride, Vivekanand Education Society, Suman Ramesh Tulsiani Charitable Trust, Sadhna Sahkari Bank Limited, Nagpur. Sindhu Darshan, Sindhu Darshan, ڳايون وڄايون، ٻولي بچايون. Sindhi منهنجو مان آهي، سنڌي منهنجي شان آهي. چوندا آهن اسان جو ديش ايڏو مان آهي ۽ اسان جي جنتا کي کپي اهڙو نيتا جنهن ۾ هجي سچائي، وفاداري، ايمانداري ۽ گانڌي واد تي هلڻ وارو. ويرو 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 منهنجا ڀائرن ڀيرو ويرو ويرو. پر هتي ته ڪير بيٺل ئي ناهي. هت ته ڪير ويٺل به ناهي. ڇا جو مل هي ڇا پيا آهيون ۽. هي مان ماتا نه آهيان، پتا آهيان، جنتا جو سيوڪ نيتا آهيان. نيتا؟ ڪلهه تائين ته تون وڙو پاو پيو وڪڻين، اڄ نيتا ٺهي آيو آهين، واهه. منهنجي وڙي پاو جي دڪان ته پوليس ڪرائي ڇڏي سيل، تڏهن مون کي من ۾ آئي فيل. مان ته ٿي ويس خالي، بيڪار، بيروزگار، ته مان سوچيو ڇو نه ٺهي پوان نيتا ۽ ٺاهيان پنهنجي سرڪار. نه نه، نيتا ائين ٿوري ٺهبو آهي، نيتا لاء کپي اسان کي پڙهائي، ايمانداري، وفاداري. اري هيء ڀڳت گانڌي جي زماني جي ڳالهه نه ڪر، هيء آهي ايڪويهه صدي، ايڪويهه صدي، وجي ماليا، نيرو مودي، راهول چوڪسي جهڙن ماڻهن جو زمانو آهي، جنهن ۾ نيتا ٺهڻ جا سڀئي گڻ آهن. گڻ؟ ڪهڙا گڻ؟ اري ڪوڙ ڳالهائڻ، چوري ڪرڻ، بدمعاشي ڪرڻ، جهڳڙو ڪرڻ ۽ سڀني کان وڏو گڻ جيل جي ياترا ڪرڻ. مان نٿي مڃان، سسٽم به ڪجهه هوندو آ. ها هوندو آ نه، اچ ڏيکاريان ٿو توکي سسٽم. جھمرو! ڇا ڳالهه آهي سر، اڄ ڏاڍا خوش پيا لڳو، لڳي ٿو توهان جو دورو ڏاڍو ڪامياب ويو آهي. هم، دورو ته ڏاڍو سٺو هو. پر هڪ ڳالهه سمجهه ۾ ڪانه آئي. مان جنهن ڳوٺ ۾ ويو هوس، چون پيا ڏاڍو پڇڙيل آ، غريبانو آ. مون کي ته اهڙو ڪجهه نظر ئي ڪانه آيو. روڊ به وڏا هئا، اسپتال سٺي، پبلڪ ٽوائليٽ به هو. ٻارن جي لاء نئون اسڪول به ٺهيل هو ۽ سوني پي سهاڳو ته اهو ڪي ان ۾ ٻارن کي جيڪو کاڌو پيا کارائين اهو به ڏاڍو سٺو هو. بجلي، پاڻي سڀ 24 ڪلاڪ پئي هليو. ڳوٺ ته ڀائي هاء ٽيڪ هو. اهي سڀ توهان جي ڪري. جڏهن به ڪو به منسٽر پنهنجي پنهنجي وليج ۾ وڃڻ جي گهوشنا ڪندو آهي، هن وليج جي ترقي پاڻ ئي ٿي ويندي آهي. جئي هند سر. توهان جنهن دوري تي ويا هئا نه اتي جا ماڻهو آيل آهن. ڪجهه ڪمپلين کڻي آيا آهن. ڪمپلين؟ هري اوم. نمستي. ڪمال آ. ميڊم ڳالهه ڪئي ڪي توهان کي ڪجهه شڪايتون آهن. توهان جي ڳوٺ هيڏي ترقي ڪئي آ تنهن کان پوء به توهان کي شڪايتون آهن. هن کي ترقي نه چئبو آهي سائين هن کي ڏيکاء چئبو آهي ڏيکاء. هڪ ته نوٽ بندي ڪري توهان ڏاڍو سٺو ڪم ڪيو اٿو ۽ انهي کان پوء اي ٽي ايم کولائي ته اڃا سٺو ڪم ڪيو اٿو ۽ اسان جي ڳوٺ ۾ 2000 ماڻهو وچ ۾ هڪ اي ٽي ايم کولي ته اڃا ڏاڍو سٺو ڪم ڪيو اٿو پر سائين پئسا ڪٿي آهن پئسا اي ٽي ايم ۾ پئسا ڪٿي آهن. سر توهان ڊجيٽل انڊيا جو جام ڪم جام سٺو ڪيو آهي توهان اسان جي ڳوٺ ۾ وائي فائي لڳائي ڏنو آهي چارج ڪرائي ڏيندو ته ڏاڍو مزو اچي ويندو. ڏسو هي وائي فائي واري ڳالهه اي ٽي ايم واري ڳالهه هيء مون کي ڪمپلين گهٽ مذاق وڌيڪ ٿي لڳي. معاف ڪجو سر مذاق اسان نه توهان ڪري رهيا آهيو. ڏسو توهان جو ڪو جينين پرابلم هجي ته جلدي ٻڌايو ورنه سر کي نه ٻي ميٽنگ ۾ به وڃڻو آهي. منسٽر صاحب اسان جي وليج ۾ صبح ۽ شام ٻه دفعا پاني ايندو هو. توهان جي اچڻ جي خبر تي پاني 24 ڪلاڪ ئي اچڻ لڳو. پر توهان جيئن ويا پاني به هلي ويو. سر اسان جي ڳوٺ ۾ اسپتال کولائي ڪري توهان ڏاڍو سٺو ڪم ڪيو آهي. پر 50 بيمارين جي پٺيان رڳو ٻه ڊاڪٽر آهن. نمبر ايندي ئي ايندي ته سر هفتو لڳي ويندو آهي. ڪڏهن ته ائين به ٿيندو آهي ڪي پيشنٽ مري ويو ان کان پوء نمبر آيو. هي ڇا پيا چئو توهين؟ ميڊم هي جيڪو چون پيا اهو سڀ سچ آهي ڇا؟ بلڪل سچ آ بلڪل سچ آ. سر مان چيو هو نه جتي توهان دوري جو اعلان ڪيو هتي هي ته ڪايا پاڻ ئي مٽجي ويندي آ. سر جيئن ئي دورو پورو ڪري توهان ويا بجلي پاڻي ترقي سڀ هلي ويا. سمجهي ويس سڀ سمجهي ويس سڀ. ميڊم، هنن جون جيڪي به سمسيا آهن نه، انهن جي هڪڙي لسٽ ٺاهيو اٿئي. پر سر ان جو پروسيجر. نو، هي جيڪو توهان جو سسٽم آهي نه، پروسيجر آهي نه، ان کي بدلڻو پوندو. هي جيڪي سمسيائون آهن نه، هن کي مان پنهنجي طريقي سان سلجهائيندس. معافي ٿو گهران. مان توهان سڀني کان معافي ٿو گهران. ۽ هڪڙو واعدو ٿو ڪيان. هي جيڪي به توهان جون سمسيائون آهن، مان پاڻ سلجهائيندس. جئي هند. مهرباني سر مهرباني. ميڊم مون کي هن ايريا جي وڌايڪ سان گڏجڻو آ هينئر. ها ته سائين ڪيئن رهيو توهان جو دورو ۽ ڪيئن لڳو توهان کي اسان جو انتظام. ڪهڙو انتظام؟ پرمننٽ يا ٽيمپرري؟ مطلب؟ ڇا؟ ڇا مطلب؟ هي توهان جا جيڪي ڪارا ڪارناما آهن نه، جنهن کي لڪائڻ جي لاء توهان هي اڇا ڪپڙا پاتا آهن. اهڙيء طرح ئي ڳوٺ ۾ جيڪي مشڪلون آهن، ان کي لڪائڻ جي لاء توهان ان جي مٿان هڪڙي سفيد چادر پائي ڇڏي آهي. سر! هي توهان جيڪو ڳوٺ جي ترقيء جي لاء انتظام ڪيو هو، ٽيمپرري ڇو ڪيو هو؟ پرمننٽ به ته ڪري سگهو ها نه؟ جي جي سائين توهان جي ڳالهه ته سچي آ پر پرماننٽ ڊولپمينٽ ۽ ٽيمپرري ڊولپمينٽ ۾ ڏاڍو فرق ٿيندو آ. سيڪريٽري صاحبه سيڪريٽري صاحبه توهان کي سٺي نموني سمجهائيندي. He is absolutely right sir ڏسو پرمننٽ جو بجيٽ الڳ ٿيندو آهي ۽ ٽيمپرري جو بجيٽ الڳ ٿيندو آهي. جيترو هڪ ڳوٺ پرمننٽ اسان ڊيولپ ڪري ٿا سگهون ان بجيٽ ۾ ئي 20 ڳوٺ ٽيمپرري ڊيولپ ٿيندا. ها سيڪريٽري صاحبه سو وانگي سچي ڳالهه چئي آ. سائين هاڻي توهان ئي فيصلو ڪيو ڪي توهان کي هڪ ڳوٺ کي خوش رکڻو آ يا پوء 20 ڳوٺن کي. ها اونئين سر هڪ ڳالهه ٻڌايان پرماننٽ ڊيولپمينٽ جي لاء ته ٽائيم کپي ۽ پبلڪ وٽ ٽائيم ڪٿي آ هين ڀئي پبلڪ کي کپي ڪي اڄ تان ڪرسي تي ويٺا ۽ سڀاڻي ئي وڪاس ٿي وڃي هين ڀئي پبلڪ جو ته ڇا آهي ڪي انهن کي ته ڊيولپمينٽ به ٽيمپرري کپي ڊيولپمينٽ ته ڊيولپمينٽ انهن کي ته گورنمينٽ به پرماننٽ نه کپي. ها اهو ئي سسٽم آ سائين اهو ئي سسٽم آ. ٺيڪ آ سائين مون کي اجازت ڏيو هلان ٿو جئي هند. سسٽم اڙي هي سسٽم ٿيندو ڇا آهي؟ رهندو ڪٿي آ؟ ڏسڻ ۾ ڪيئن آهي؟ سر جيئن آهي هوا، جيئن آهي خوشبو، اونئن ئي ٿيندو آهي سسٽم، جيڪو هوندو ته آهي پر ڏسڻ ۾ ڪانه ايندو آهي. ته سسٽم هينڊل ڪير ڪندو آ؟ سر توهان. مون ڇا ڪيو؟ اري اهو ته ٺيڪيدار ڪيو. معنيٰ ٺيڪيدار سسٽم آ نه؟ نه ان کي به پي ڊبليو ڊي آرڊر ڏنو. او ته پي ڊبليو ڊي سسٽم آ. نه ان کي به وڌايڪ آرڊر ڏنو. ها ته وڌايڪ سسٽم آ. ان کي به توهان وٽان ئي آرڊر ملندو آهي. مون ڪهڙو آرڊر ڏنو؟ سر توهان دوري تي وڃڻ جي ڳالهه چئي نه ته ملي ويو order. He is absolutely right sir ان کي ئي سسٽم چئبو آهي. ها اري مان ته آهيان نيتا، هي آهي جنتا ۽ آج جڳاد کان اهو ئي هلندو آيو آ. انهي کي ئي ته چوندا آهن سسٽم. سچ چيو توهان. غريب کان کڻي امير تائين، ڊاڪٽر کان کڻي وڪيل تائين، جيئڻ کان کڻي مرڻ تائين هر ڪوئي سسٽم جو شڪار ٿي ويو آهي. ته پوء وٺو هيء ٽوپي ۽ پايو، پايو، پايو ۽ اچي وڃو اسان جي سسٽم ۾. ڇو؟ ڇو؟ ڇو ته اهو ئي ته آهي سسٽم. چاهه تي شروع ٿي سرڪار وچ اٽڪي. چاهه تي شروع ٿي سرڪار وچ اٽڪي. وڪاس جي ممي راستي ۾ ڪٿي ڀٽڪي. اهو ئي آ سسٽم اهو ئي آ سسٽم. جنھن کي ووٽ ڏئي اسان هيو چنيو. بجيٽ جي آگ وچ اسان کي هي ڀنيو. ڏسو ناهي عالم ڏسو ناهي عالم. اهو ئي آ سسٽم اهو ئي آ سسٽم. زال هجي نيتا هجي ڪم لهي وڃي ته مٽي وانگر اسان کي ته هيء پاسي ڪردائين. اهو ئي آ سسٽم اهو ئي آ سسٽم اهو ئي آ سسٽم اهو ئي آ سسٽم توهان ڏسو سسٽم اهو ئي آ سسٽم. جئي جهوليلال.